پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻن chief Sardar engineer Mumtaz Hussain Sahito, Pakistan peoples party اڳواڻ سردار نواب زاده غلام رسول خان سهتو صاحب ۽ اميدوار اين اي 204 خيرپور سيد جاويد علي شاهه جيلاني جو فرزند سيد فهد علي شاهه جيلاني، اميدوار پي ايس 30 گمبٽ صوبوديرو سردار نعيم احمد کهڙ، پي پي تعلقي صدر ايڊووڪيٽ اعجاز احمد کوڙو جن ٽائون ڪميٽي صوبوديرو جي وارڊ نمبر 5 ڳوٺ چڪر وارياسو ۾ حبيب الله سهتو جي رهائشگاهه تي ڪارنر گڏجاڻي ڪئي. ان موقعي تي سهتا برادري، سيد برادري، مڱڻيجا برادري، جتوئي برادري سميت مختلف برادرين جي معززين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. پروگرام ۾ سيد ذوالفقار علي شاهه جيلاني، مهر علي مڱڻيجو، شهزاد لاشاري، زوار محبوب علي سهتو، پي پي اڳواڻ رياض حسين ملاح، محسن علي سهتو، سيد گدا حسين شاهه، ڊپٽي انفارميشن سيڪريٽري احسان علي سهتو ۽ ٻيا موجود هئا. پروگرام ۾ آيل مهمانن کي سنڌ جي سوکڙي، اجرڪ ۽ لونگي اوڍائي وئي. اليڪشن 2024 جي سلسلي ۾ توهان به پنهنجي تڪ جي پسنديده اميدوار کي ڪامياب بڻائڻ ۽ اليڪشن مهم ۾ سپورٽ ڪرڻ لاء سي اين نيوز تي اشتهار ذريعي پنهنجي اميدوار جي چونڊ مهم ۾ حصو وٺي سگهو ٿا ته پوء دير ڇا جي؟ هاڻي اسان سان رابطو ڪريو ۽ پنهنجي اشتهار C N news net work تي بڪ ڪرايو. وڌيڪ رابطي لاء Whats app number 03447223464 تيز ترين news network C N news plus.